حالا میزنه طالبی این توپ رو و توی دروازه گل برای داماش گیلان و اینجا مزد زحمات خودشون رو میگیرن بازیکنان تیم داماش گیلان. خطرناکی از برای بازیکنان تیم آرتام، یه شوت که اجازه کارو نمیدن و توپی که حالا به گل تبدیل میشه. پیام توانایی توپشون میفرسته داخل محدود جریمه، با مشت دور میکنن، فرصت هست برای بازیکن تیم داماش گیلان و گل برای داماش. سعید طالبی، هواداره داماش خوشحال میشن، سر از پا نمیشناسن طرفدار داماش گیلان. سعید طالبی خودش میزنه و گل سوم به زیبایی هرچه تمامتر به ثمر میرسه.